بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، معاف کر ݙیوݨ بہتر ہے یا بدلہ گھنݨ بہتر ہے؟ ہمیشہ آہدن، بہادر معاف کر ݙیندے رہندن، بزدل بدلے دی آگ اچ کیا تھیندن، سڑدے رہ ویندن۔ دوستو، معاف کر ݙیوݨ نال او جیڑھی نفرت، عداوت ودھی کھڑی ہوندی نا، او گھٹ ویندی ہے۔ اللہ عزتیں اچ اضافہ فرمیندے۔ جیڑھا بندہ معاف نہیں کریندا، او نہ کݙی عزت پیندے، نہ اونکوں اللہ عزت تکریم ݙیندے، نہ اوندے درجات بلند فرمیندے۔ دوستو، خیر، میں تہاکوں ہک واقعہ ݙساوݨ چاہنداں۔ ݙو بھرا ہن، چھوٹا ہک وݙا۔ کوئی پتہ کائنی غلطی کیں دی ہے، چھوٹے دی ہے یا وݙے دی ہے۔ اتنی انہیں دے جھیڑے تے تنازعے تھی ڳئے، ہک ٻئے دیاں شادیاں غمیاں وی کیا کیتے نے، سٹ گھتیاں نے۔ تے چھوٹا بھرا ہک ݙینہہ کیا تھی ڳئے، بیمار پئے ڳئے، بستر تے لیٹ ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ اوندے ذہن سٹی ہوسی۔ ہوں پیغام پٹھوائے کہیں دے تھرو کہ میݙے وݙے بھرا کوں ونڄ آکھو، اگر میݙے کنے کوئی خطائیں تھی ڳئن، چاہے میں حق تے ہاں تے بھاویں ناحق ہاں، میں ہک تہاکوں درخواست کرنا، میکوں معاف کر ݙیو۔ میں کنے خطا تھئی ہے یا نہیں تھئی، میں اپݨی کمی دی کوتاہی دی تہاݙے کنے معافی منگداں۔ تھی سڳدے میں دنیا تے نہ رہاں، میں آہداں میکوں مرݨ دے بعد اے پچھتاوا نہ ہووے کہ میں اپݨے بھرا کوں ناراض کر کے مر ڳیا دنیا توں۔ تے وݙے بھرا کوں جیڑھلے پیغام ملے، وݙے بھرا دا آکھݨ ہا، او بعد دا مسئلہ ہے، اپݨے جیندے جی میں تیکوں تے کݙیں نہ بخشیساں۔ اتنی انا پرستی، کیا ہے؟ اتنی انا پرستی۔ دوستو، چھوٹا بھرا اللہ کوں پیارا تھی ڳئے، ہوں بھرا نے معاف نہیں کیتا اور اوندے جنازے دے وچ وی شرکت نہیں سی کیتی۔ کیا دوستو، تساں سمجھدو ہݨ قصوروار کون ہے؟ جہاں تک میݙے علم وچ ہے، اگر کہیں بندے خطا کیتی ہے، اگر او تہاݙے کنے ٹر کے آندے، تہاݙے کنے اپݨی خطا دی، غلطی دی معافی منگدے، تساں معاف کیتے، تہاݙا وݙا پن ہے۔ اگر تساں معاف نہیں کیتا، پچھے تساں مجرم ہو، تساں ݙیوݨے دار ہو۔ روز محشر تہاݙے کنے پچھیا ویسی، او بندہ بری الذمہ ہے دوستو۔